الله جيئن نالو تيئن مون وڏو آسرو. خالق تنهنجي کاند جو پرو پاند نه ڪو. نالو رب سندو رهيو آهيم روح ۾. منهنجي خيال ۾ هن بيت جي ظاهري معنيٰ هيئن ٿيندي. الله جيئن نالو تيئن مون وڏو آسرو. لطيف سائين چوي ٿو ته منهنجا الله سائين منهنجي لاء جيئن تنهنجو نالو آهي تيئن منهنجي دل کي آٿت اچيو وڃي ته مان ڌڻڪو آهيان ڌڻيء وارو آهيان نڌڻڪو ناهيان. خالق تنهنجي کاند جو پرو پاند نه ڪو. لطيف سائين الله پاڪ جي حمد ۽ ثنا بيان ڪندي چوي ٿو ته الله سائين تون حليم مطلق آهين، تنهنجي حلم، عفو ۽ درگذر جو ڪاٿو نه ٿو ٿي سگهي. نالو رب سندوء رهيو آهيم روح ۾. اي منهنجا رب! منهنجي اندر ۾ تنهنجو ئي نالو باقي بچيو آهي. يعني الله سائين آئون تنهنجي آسري ئي پيو تڳان.